ماشاءاللہ ناظرین، دکان تے آئے تاں ایݙو ݙٹھے سے سامݨے پینافلیکس لڳا کھڑا ہے۔ اے پینافلیکس پڑھ گھنو، انشاءاللہ پیر سید احمد رضا شاہ بخاری آف شجاع آباد والے ساݙے کنے آندے پن۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت بھی ٹھیک ہے؟ میرا نام محمد ثاقب، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل جیندا نام ہے ثاقب ولاگر۔ ݙیکھݨ والے تمام دوست احباب کنے ہیں۔ ݙیکھݨ والے تمام دوست احباب کنے گزارش ہے کہ میرے یوٹیوب چینل کوں سبسکرائب تے میرے ویڈیو کوں لائک لازمی کر ݙیسو۔ ایں ٹائم اساں چھت تے چڑھے کھڑے ہیں، جتھاں کہ چھت لمیندی پئی ہے، کم ݙیہدے کھڑے ہیں ایݙو۔ اے ماشاءاللہ تلو گھر چا کے ݙیندا کھڑے۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت بھی ٹھیک ہے؟ اے موسم دی جیڑھی اپڈیٹ ہے، او ݙیکھ گھنو۔ موسم جیڑھا ساݙے کنے ماشاءاللہ پیارا تے خوبصورت جیہاں بݨیا کھڑے۔ ہیں واسطے اے چھت کوں لمیندے پن تاکہ بارش وغیرہ آ ونڄے تاں ول اے ترمے نہ، اے ترمݨ کنے بچ ونڄے۔ ایݙو تلے کجھ بندے آئے کھڑن، او وی تہاکوں ݙکھیندے۔ اے ماشاءاللہ اے بندے آئے کھڑن، ݙیہدے کھڑن کہ اساں ولاگ کیویں سٹارٹ کیتی کھڑے، کیویں شروع کیتی کھڑے۔ آ ونڄو، آ ونڄو، اتے، اتے آ ونڄو۔ آ ونڄو، آ ونڄو، آ ونڄو۔ دعوت پکی پئی اتے۔ آ، دعوت پکی پئی ہے، تہاکوں وی کھوینے۔ تے ہݨ تلے ڄلدے پئے ہیں، تہاکوں تلے والا ماحول ݙکھینے۔ ایݙو عدنان بھائی گارا چا کے حسنین بھائی کوں ݙیندے کھڑن، ایݙو تلو او انہاں ثقلین بھائی تلو گارا چا کے اتے کے راہندے کھڑن۔ اس بعد تلے ڄلدے ہیں، اے سامݨے پارٹی ٻیٹھی ہے کھٹڑے تے، اتھاں کر ݙیہدے ہیں کیا تھیندا پئے۔ ایݙو نال ٻئے بندے ٻیٹھن، انہاں نال تہاݙی ملاقات کرینے۔ تلے ڄل کے ہݨ تہاکوں ملدے ہیں اساں۔ اچھا ناظرین، ماشاءاللہ مستری صاحب 5، 10 منٹ مزید لائن سی تے مکمل لمب گھدی سی۔ اس توں بعد ہݨ ڄلدے پئے ہیں تلے۔ ماشاءاللہ مستری صاحب ہوری ہݨ تلے لتھے ویندے۔ مستری صاحب، جلدی جلدی لہہ ڄلو یار، اساں لاوݨا ہے۔ او خیال کر، ڈھاندا ہی نہ لاویں۔ جیوں ہی سیڑھی تے لتھے ہیں کہ ایݙے سامݨے ݙٹھے سے، ݙیکھو، اے ساری پارٹی ہے جیڑھی لڈو کھیݙدی ٻیٹھی ہے۔ یار واہ واہ، اے جمعہ اٹھو، نماز پڑھو، جمعے دی تیاری کرو، کو جمعے تے ڄلو۔ کوئی نہ، اتھیں کے رکھ کے لڈو کھیݙݨ سٹارٹ کر ݙتے نے۔ انہاں سارے کوں، میں انہاں سارے کوں پکڑ، انہاں سارے کوں پکڑ کے جمعے تے گھن وینا۔ جوں ہی ناظرین اساں تلے لتھے ہیں، ایݙو ݙٹھے سے ماشاءاللہ ساݙے پیارے بھائی ملک شہزاد صاحب ہوری چاہ شاہ پیندے ٻیٹھے نے۔ ݙیکھو سر، ہک سوٹا تاں لاؤ چاہ۔ لڈو چاہ جیتے ہو، چاہ پیندا ٻیٹھے۔ جیندے کنے جیتے او ہی نال ٻیٹھے، ایݙو علی بھائی ٻیٹھن، ہیندے کنے جیتے چاہ۔ ہݨ چاہ ہریا جو ٻیٹھے تاں او چس آ ڳئی ہے۔ اے بندہ چھت تے چڑھا ویندے، اے کبوتر ٻیٹھے او پکڑݨ واسطے۔ پکڑݨ واسطے ڳئے کبوتر، لیکن کبوتر ڳئے اُݙی، شودے دی محنت رائیگاں ڳئی۔ اب جو ہے ناظرین، میں جا رہا ہوں گھر، کیونکہ چلتے ہیں گھر، تیاری کرتے ہیں اور اس کے بعد چلتے ہیں جمعہ نماز پڑھنے کے لیے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ میں مسجد آیا کھڑا، جمعہ نماز پڑھنا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ پہنچ چکے ہیں ناظرین مسجد۔ ڄلدے ہیں مسجد، جمعہ نماز پڑھدے ہیں، جمعہ نماز پڑھ کے فارغ تھی کے اس توں بعد اساں ول ملسوں۔ فوجی میکوں کٹیندے، اے وی میں وچ پا ݙتے۔ صدقہ زہرا بتول، یہ سلام۔ السلام علیکم۔ طبیعت بھی ٹھیک ہے؟ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ اچھا ناظرین، ماشاءاللہ جمعہ نماز پڑھ گھدی سے۔ جمعہ نماز پڑھ کے اساں اپݨے پراپر ولاگ دا کریندے پئے ہیں افتتاح، اپݨے پراپر ولاگ کریندے پئے ہیں سٹارٹ۔ تو جنہاں نے حال تک ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، انہاں کنے گزارش ہے کہ ساݙے چینل کوں سبسکرائب تے ساݙی ویڈیو کوں لائک لازمی کر ݙیسو۔ ایݙے میرے نال بوبا وی آ ڳئے۔ بوبا ہے، کݙے ویندا پئے؟ میں وسیمے دو ویندا۔ کیڑھے وسیمے دو؟ یار دو۔ اے وسیمے یار دو ویندا پئے، جݙے ویندا پئے، ونڄݨ تے اساں اپݨے ولاگ تے سٹارٹ کریندے پئے ہیں۔ اڄ دا ولاگ زبردست تھیوݨ والا، لہذا تساں ساݙی ویڈیو اینڈ تک لازمی ݙیکھسو۔ اچھا ناظرین، ہݨ میں ویندا پیاں سبزی گھنݨ دکان تے، لیکن ایں ٹائم ساݙے کنے بارش جیڑھی آندی کھڑی ہے، چیک کرو میرے ہتھ تے، شاید تہاکوں تاں محسوس کائنا تھیندی پئی ہوسی، کیونکہ ہلکی ہلکی جیڑھی بارش ہے او تھیندی کھڑی ہے، بوندا باندی ہلکی ہلکی تھیندی کھڑی ہے۔ میرے کپڑے وی تھوڑے تھوڑے وی پُجدے پئن تے موسم جیڑھا لیول the تے زبردست پیور قسم دا بݨیا کھڑے۔ ڄلدے ہیں دکان توں سبزی گھندے ہیں، سبزی گھن تے آسوں ول پکیسوں، او وی تہاکوں ݙکھیسوں۔ ساݙی ویڈیو اے جیہاں مزیدار ساݙے چینل تے آئین، لہذا تساں ساݙے چینل کوں سبسکرائب تے ویڈیو کوں لائک لازمی کر ݙیسو۔ ماشاءاللہ ناظرین، دکان تے آئے تاں ایݙو ݙٹھے سے سامݨے پینافلیکس لڳا کھڑا ہے۔ اے پینافلیکس پڑھ گھنو، انشاءاللہ پیر سید احمد رضا شاہ بخاری آف شجاع آباد والے ساݙے کنے آندے پن۔ انشاءاللہ انہاں دا پورا بیان ریکارڈ کر کے تہاکوں سݨویسوں۔ اے پوری میری ٹیم جیڑھی کھڑی ہے، ساری اساں ویسوں۔ اے تیسری سالانہ برسی مہر حاجی کریم بخش سیال دی۔ انشاءاللہ برسی تے جلسوں۔ پیر سئیں ہوری آندے پن، پیر سید احمد رضا شاہ بخاری صاحب ہوری آندے پن۔ انشاءاللہ انہاں پورا بیان ریکارڈ کریسوں، تہاکوں سݨویسوں۔ اچھا ویور، میں سبزی گھن گھدی ہے، تساں آکھسو ساکوں ݙکھائی کینسی دکان۔ بھائی دکان والا تاں جیڑھا بندہ ٻیٹھا ہئی، او میرے کوں کٹیندے، او اتھاں کر ویڈیو نہیں بݨاوݨ ݙیندا دکان تے، او آہدے کوئی ضروری کائنی، میری ویڈیو شیڈیو نہ بݨائی کر۔ ایں واسطے میں اتھوں کر کائنی بݨائی، تہاکوں ݙکھا ݙینا کیا گھدی وداں۔ اے گھدی وداں ادھا کلو گھیو دا، تے اے بھائی دھوتی دال۔ جلدے ہیں، دھوتی دال پکینے ہیں، اس توں بعد جیڑھے پک ویسی، تیار تھی ویسی، کھاسوں ول، اس توں بعد تہاکوں ݙکھیسوں اساں۔ ناظرین، اڄ دے ولاگ دا اتھیں کر اینڈ کریندے پئے ہیں۔ تے امید کرنے ساݙا ولاگ تہاکوں پسند آیا ہوسی۔ اگر ساݙا ولاگ تہاکوں پسند آیا تاں ساݙے چینل کوں سبسکرائب تے ساݙی ویڈیو کوں لائک لازمی کر ݙیسو۔ انشاءاللہ کل ملسوں تہاکوں نویں ولاگ اچ، نویں ویڈیو اچ۔ فی الحال ساکوں اجازت ݙیو، اللہ حافظ۔